مئے ڈگری ءِ نام ڈی پی ٹی ایں، ڈاکٹر آف فزیکل تھراپی۔ تو ایف ایس سی ءَ بعد اگاں گونڈو ءَ کسے 60% آئی مارکس بننت ایف ایس سی بیس ءَ، تو پدا آئی ٹیسٹ بیت، یک میرٹ بیس ٹیسٹ بیت، تو بلوچستان یونیورسٹی بھی ہر سال آفر کنگا ایں، باقی لہتے پرائیویٹ انسٹیٹیوٹ ہم کوئٹہ تا آفر کنگا ایں، یک تے بی ایم سی ایں جو آفر کنگا ایں ڈگری ءَ۔ ایشی پدا جو کسے کمپیٹیٹو باز ایگزام مردم پدا فارمیسی نیمگا روتیں، لہتے آنی ہر یونیورسٹی نوں فارمیسی، بلوچستان یونیورسٹی ہنوں آفر بوگا ایں، ایس کے بی جو یونیورسٹی ایں، ایس بی کے۔ ایس بی کے یونیورسٹی، اودا بھی آفر بوگا ایں۔ اودا ڈی پی ٹی فارمیسی دوئیں ہستیں؟ جی نا، اودا یک فارمیسی ہستیں۔ فارمیسی پدا یک الگ اسپیشلٹی کہ ڈرگز آنی حوالے۔ جی ہاں، ڈرگز آنی ہما کسے بنائینگ اور آنی ہما کسے درا سسٹم بارے ایں۔ آ تو الگ فیلڈ ایں۔ اے یک الگ اسپیشلٹی ایں جو فزیکل تھراپی ہستے، مطلب پاکستان تہا خصوصاً بلوچستان تہا۔ ڈاکٹر آف فزیوتھراپی۔ جی ہاں، ڈاکٹر آف فزیکل تھراپی جو ایچ ای سی ایچ نام داتا اور انٹرنیشنل لیول بھی نام ڈاکٹر آف فزیکل تھراپی ایں۔ اور ایچ ای سی انو ریسنٹلی پدا جب کورس ءَ را کیشی اپ گریڈ کرتگا فرام 4 ایئرز ٹو 5 ایئرز ود 1 ایئر ایکسپیرینس کلینیکل، جو ہاؤس جاب ایم بی بی ایس والا بھی ایم اے سبجیکٹ اور ایم بی بی ایس سبجیکٹ 95% تو وہ آلموسٹ سیم ایں۔ باقی آ بھی یک سال ءَ پد جب فارغ بنتیں اور ہاسپٹل ہاؤس جاب کننتیں۔ ہمیں حساب ءَ ایچ ای سی ءَ مینڈیٹری کرتا ڈی پی ٹی واسطہ بھی 5 سال بعد شما ہم ہاسپٹل ءِ تہا ہاؤس جاب پہ کنے تاکہ ہر وارڈ ءِ تہا ہر پیشنٹ ءَ گوں شما انٹریکشن بہ بنتیں۔ تو آئی علاوہ نوٹیفکیشن پدا داتگ ایچ ای سی ءِ نیمگ ءَ شے اتکگ کہ ڈی پی ٹی ایش انت، جو ہر کس ءَ ڈی پی ٹی کرت، 5 سال گریجویشن کرت، 1 سال ہاؤس جاب کو، گڑا آ انڈیپینڈنٹلی کلینک اوپن کرت کن اور ڈائریکٹ پیشنٹ ڈائگنوز کرت کن، ڈائریکٹ پیشنٹ اٹینڈ کرت کنت، بجائے کہ ریفر بوگا۔ مطلب ایچ ای سی ءَ ڈاکٹر ہوں لفظ یا بری نہ داتگ ات، پدا داتگ ات کہ ایچ ای سی ءَ نہ دات، ایچ ای سی ءَ نہ، باقی مطلب ایش انت کہ منوپلی چلگ ءَ نا بلوچستان، چاہے پاکستان ءِ تہا، ہر کا گوشی منی پروفیشن سپیریئر بہ بی، دومی پروفیشن ہرچی کا اگر ڈیمانڈ ایں، بلے چونکہ اے کوہنترین ایں، گڑا گڑا نوں شما ڈاکٹر گوشت کنے نہ کنے؟ ایچ ای سی ءِ رولز آنی حساب ءَ شما گوشت کنے۔ ایچ ای سی ءَ مارا منگ ءَ ایں، مئے کورس آؤٹ لائن ہنچین ایں۔ تو ظاہر اما وتی نام ءِ دیما ہم لکھن ڈاکٹر اور ایش مینڈیٹری لاسٹ ہم فزیوتھراپسٹ مینشن کنن۔ فزیوتھراپسٹ۔ جی ہاں، ڈاکٹر اور اینڈ جو چیز تے، فزیوتھراپسٹ مینشن کنن ایشی حوالے۔ باز جوان۔ جی شرف دارا، انچو کہ فیلڈ شعبہ باز ایں، ہمیں خاطرا ایم بی بی ایس ہر کس کے چکے کہ گوشی من ڈاکٹر باں، تو آئی مزنیں خواہش است، بلے اے نہیں کہ اگر ایم بی بی ایس ایڈمیشن نہ بی، تو اے ہوں یک شعبہ ڈی پی ٹی حوالہ بی یا فارمیسی بی بی یا چمانی حوالہ ایکسپرٹ باں۔ یک فون ور چارے کہ مارا فون۔ السلام علیکم، پی ٹی بولن۔ السلام علیکم۔ چی حال ایں واجہ؟ واجہ طبیعت جوڑ خیر وشے، واجہ تئی تو وتی ناما بوش کجا ہندا گپا ئے؟ من سیف الرحمن گپا اوں شیر سریابا۔ جی واجہ۔ چے گوشے مروچی پروگرام تو چارگا ئے، اے بارہ چیزے گپے جنے؟ فالج انت منا۔ فالج ایں۔ ہاں۔ ہاں۔ اے تک 6.5 ماہ، 7 ماہ بی۔ جی۔ 7 ماہ بی۔ جی۔ نوں کہ استاں کم معمولی من گشت کنی۔ ہاں۔ اے لیفٹ سائیڈ، لیفٹ سائیڈ اے تئی دستا کے۔ ہاں۔ اے چپیں پادا بی۔ جی۔ چپیں دست و چپیں پادا۔ جی۔ ایشی دگہ دوائی، گولی، انجیکشن است کہ؟ عمر جستا بکن۔ تئی عمر چچکے ایں واجہ؟ عمر چچکے ایں؟ جی؟ تئی عمر چکے اسے؟ عمر؟ منی بس تقریباً 65 سال۔ تو عمر چچکے تو کو؟ اشکو شما؟ بس 65 سال بی۔ 65 سال۔